Bonjour et bienvenue dans une nouvelle leçon sur les espèces chimiques. مشكل انه يصح تمرين اخر ما قدرش يحلو راسو او لا عنده مشكل في الفهم يقدر يخلي ليا رقم التمرين رقم الصفحه واسم الكتاب وان شاء الله نصحوهم من بعد فيديوهات اخرى. اذا نبدا على بركه الله. Exercice 6. Un élève presse un citron, il récupère le jus dans un bécher. يعني عصر واحد الحامضه وخدا العصير ديال هذا un bécher. Il veut mettre en évidence la présence d'eau dans ce jus. Il choisit un réactif A. واحد الرياكتيف واحد المتفاعل حنا ما عرفناهش سماوه لينا A. ولقى ان التيست موجب، يعني التيست برز ليه وجود الماء حيت هو كان كيقلب على ابراز الماء. وعلى كاين واحد اللصيقه موضوعه على هذا الرياكتيف A كتحمل هذه الاشاره X N. Donc on vous demande quelle est sa signification. Donc la signification du pictogramme, c'est une espèce chimique nocive. باش عرفناها nocive حيت كاين هنايا N. Deuxième question, quelles précautions l'élève doit-il prendre? Donc les précautions qu'il doit prendre: éviter tout contact avec la peau, les yeux et les vêtements, porter des gants, des lunettes et une blouse. Troisièmement, quel est le nom du réactif A utilisé? اللي باقي ما شافش الدرس ارجعوا شوفوا، غنخلي لكم الرابط ديالو هنايا الفوق، شرحت فيه جميع لي رياكتيف اللي غادي تشوفوا في هذا الدرس. دونك الرياكتيف اللي كنستعملو اولا المتفاعل او الكاشف، دونك هناك عده اسماء اللي كنستعملو باش نبرزوا وجود الماء، هو لو سولفات دو كويفر انيدر. لو سولفات دو كويفر انيدر كيتميز بواحد اللون ابيض. ملي كنعصروا عليه الحامض اولا كنوضعوا عليه toute substance qui contient de l'eau, sa couleur change du blanc vers le bleu. Donc, l'élève, pour la question 4, sait que le test est positif quand il presse du citron ou là quand il ajoute le jus. Quand il ajoute le jus, quand il ajoute du jus sur le sulfate de cuivre anhydre blanc et ce dernier devient bleu. Donc, le citron contient de l'eau. أي مادة كيميائية وضعناها هنايا وعطاتنا لون أزرق فهذا دليل على أنها كتحتوي على الماء. بخلاف إلا تقدروا تجربوا نفس التجربة بوضع مثلا قليل من الزيت غتلاحظوا أن اللون لا يتغير إلى الأزرق، فكيبقى اللون ديال sulfate de cuivre abien. Question 5. Avec lequel de ces sens l'élève peut-il montrer que le jus est acide? Comment va-t-il s'en apercevoir? Donc باستعمال الحواس الخمس اللي عندنا، شنو الحاسه اللي يمكن للتلميذ يستعملها باش يبين ان عصير الحامض عباره عن ماده حمضيه، وكيفاش يمكن ليه او ما هي الطريقه التي يجب اتباعها؟ دونك بكل بساطه باستعمال حاسه الذوق. l'élève peut utiliser sa langue pour goûter le jus acide du citron. Cinquièmement, il y a deux parties de la question. Le test chimique pour confirmer l'acidité du jus, soit le papier pH, le pH neutre ou l'indicateur coloré. Donc غادي نشرح كل وحده منهم بسرعه لاني ديجا شرحتهم في الفيديو السابق. بابي بي اش غيقطع واحد القطعه من بابي بي اش وضعها على الحامض او وضعها في وسط البشر اللي كيحتوي على عصير الحامض، غادي يبان لي ان اللون كيتغير. غادي ياخذ ديك القطعه وغيحطها يقلب على اللون المناسب لها باش يلقى القيمه ديال بي اش. بيان سور ما كتكونش اون فالور اكزاكت، كتكون قيمه تقريبيه فقط، ولكن الا بغى يحصل على قيمه دقيقه une valeur exacte avec la virgule, il peut utiliser un pH mètre selon le matériel duquel il dispose. Et finalement, il peut utiliser l'indicateur coloré. Alors, les indicateurs colorés sont très nombreux. نعطيك لكم غير واحد 3. يقدر مثلا يستعمل لو بلو دو بروموتيمول. علاش؟ لان مثلا تقدر تكون الحمضيه ديال هذا لو جو دو سيترون 5 او 4.5، فهاد الحاله ما غاديش تبين ليه، غادي تعطيه واحد اللون اصفر، واللون الاصفر كيشمل من 4 حتى ل 14. L'exercice 7. Toute matière est constituée d'espèces chimiques. Celles-ci proviennent soit de la nature, soit de la chimie de synthèse. Donc, عندنا مصدرين للمواد الكيميائية، يا إما مصادر طبيعية اللي كنلقاوها في الطبيعة بحال الفواكه، الخضر، المعادن، بعض الأملاح المعدنية إلى آخره، وهناك مواد أخرى اللي كنصنعوها. هنا خصنا ضروري نردو البال لهاد الوثيقة اللي كاينة هنايا
que ça concerne une boisson gazeuse aux fruits avec édulcorant. Première question, un soda est-il un produit de la nature? Bien sûr, un soda n'est pas un produit de la nature. العناصر اللي فيه ماشي كلهم طبيعيين. واللي الصودا ما كنلقاوهاش في الطبيعة. داكوغ دونك لو صودا كيصنعها الانسان بمزج مواد طبيعيه واخرى اللي غتكون مصنعه بحال لي زيدولكورون. Justifiez votre réponse. Donc, il a dit la justification, c'est ce que je viens de dire. Donc, un soda n'est pas un produit de la nature car il est fabriqué par l'homme. Deuxième question. Parmi les espèces chimiques présentes dans ce soda, quelles sont celles qui sont naturelles et sous quelle forme peut-on les trouver dans la nature? هنا حاولت نكبر هاد الصورة ولكن ما كتبانش بشكل جيد. التلاميذ اللي عندهم كتاب المدرسي يمشيو للصفحة 166 باش يحاولوا يقراو العناصر اللي عندنا هنايا. دونك هنا عندنا بزاف ديال العناصر، عدة عناصر كيطلبوا منا نحددوا اشنو هي العناصر اللي طبيعيه. هنا نقدروا نقراو jus d'orange et autres agrumes. Les agrumes هما الحوامض à base de concentré orange, citron, pamplemousse, mandarine et pulpe d'orange. Pour répondre, les espèces chimiques naturelles présentes dans ce soda sont le jus d'orange et des autres agrumes. هنا وضعت لكم صوره لمختلف الحوامض اللي كاينين في هذا العصير او في هذا الصودا. Citron, pamplemousse, mandarine, ainsi que la pulpe d'orange. La pulpe, il y a le loupe. Sous quelle forme peut-on les trouver dans la nature? On les trouve dans les fruits précités. Troisièmement, comment peut-on nommer les autres espèces chimiques? D'où provient-il? Donc, les espèces chimiques qui sont le soda, donc, les طبيعيين وكاينين d'autres. Ils peuvent être soit synthétiques, ils عندهم الشبيه ديالهم في الطبيعة. ou artificiels, il y a كاين الشبيه ديالهم في الطبيعه بحال بعض les édulcorants, les colorants. Les édulcorants ce sont des sucres. هما دوك اللي كنلقاوهم مثلا كيسميوهم لنا E126 E300 et quelques, d'accord. هادوك هما اللي كيتسموا édulcorants. donc le E جاي من édulcorant او بعض الملونات الى اخره. donc هادي كلها des espèces artificielles. mais si par exemple ils ont ajouté l'arôme هي النكهه ديال الليمون. فالليمون كاين ديجا في الطبيعه وهما قاموا بصنع النكهه ديال الليمون، فهذيك النكهه كتسمى سانتيتيك صناعيه لان عندها الشبيه ديالها في الطبيعه. Quatrièmement, pour la phrase suivante, dites par certaines personnes est-il inapproprié? Cette boisson est une boisson chimique. On préfère une boisson naturelle. Donc بعض الناس كيقولوا c'est une boisson chimique. واش هذه الجمله صحيحه ولا واش هذه الجمله لائقه؟ Alors à mon avis, oui, elle contient plusieurs espèces obtenues par transformation chimique. يعني حصلنا عليهم بتفاعلات كيميائيه بهدف معين، يا اما بهدف اضافه واحد لوغو او واحد لا كولور او باش نحافظوا عليها لمده اطول، donc pour la préserver une longue durée. Mais cette boisson contient aussi des espèces chimiques naturelles. Donc التسميه ديال boisson chimique, toute espèce on peut l'appeler une espèce chimique, d'accord. Sauf que cette espèce chimique peut être soit naturelle ou synthétique. Donc, التسمية نوعا ما فيها واحد شوية ديال التحفظ. Cinquièmement, vos 5 sens vous permettent-ils de donner la composition de cette boisson? يعني باستعمال الحواس الخمسة واش نقدروا نعرفوا ناخذ مثلا واحد الصودا قدامنا ونعرفوا مناش كتكون. بيان سور نقدروا نقولوا انها كتكون من ماء، كنشوفوا لا تيكستور ديالها بالعين. كنقدروا نقولوا انها مثلا إلا دقناها نقدروا نعرفوا واش كتحتوي على سكريات، واش كتحتوي على حوامض. وبالتالي الحواس الخمسة ما كافياش. Donc non, les 5 sens permettent de déterminer seul la présence de certains composants. بعض les composants بحال الماء، le glucose, le CO2 غاز ثاني اكسيد الكربون، فكنقدروا نعرفوه من لي بول دو غاز اللي كيكونوا. هذه من ناحيه اخرى le soda راه ديجا مكتوب عليه que c'est une boisson gazeuse. Donc puisque c'est gazeuse يعني كتحتوي على غاز CO2 et l'acidité. كيفاش نتعرفوا على هاد الانواع الكيميائيه هي اللي عندنا في السؤال 6. Quels sont les moyens que vous avez utilisés pour vérifier l'existence de toutes ces espèces chimiques dans ce soda? Énoncez vos solutions pour chaque espèce. Donc انا ما غاديش نديتايي بزاف على حقاش ديجا شرحتهم في الدرس السابق. ندعيكم ترجعوا للدرس باش تعرفوا عليهم كل واحد على حده، ولكن غنقدمهم بسرعه. Donc les moyens qu'il faut utiliser pour vérifier l'existence de ces espèces chimiques dans ce soda sont le sulfate de cuivre anhydre. Donc هنا الا كان عندنا اللون ديالو ازرق كنقدروا نسخنوه باش نحيدوا منه الماء اللي كيحتوي عليه.
كنضيفوا عليه لو صودا s'il change en bleu donc il contient de l'eau. من بعد يمكننا نستعملوا لا ليكور دو فيلين pour déterminer la présence de glucose. donc لا ليكور دو فيلين كنوضعوا فيها قطرات من لو صودا كنسخنوا دونك افيك شوفاج. الا تغير اللون ديالو وعطانا لون او راسب احمر فهذا دليل على انه كيحتوي على الجلوكوز. هنا نقدروا يكون عندنا بعض السكريات الاخرى غير الجلوكوز، يقدر يكون التيست مختلف، ولكن هذا لا يدل على انها لا تحتوي على سكريات، لان السكريات فيها عده انواع et les édulcorants sont aussi des sucres. Le test d'acidité, on a trois types, donc soit avec un papier pH, soit avec un pH mètre pour avoir une valeur plus précise, soit avec les indicateurs colorés. Et puis le test caractéristique du CO2, هو l'eau de chaux. donc l'eau de chaux كنوضعوا فيه قطرات من الصودا، ولكن خصنا نردوا البال الا بغينا نديرو التيست ديال CO2 تكون الصودا محكمه الاغلاق، وكيف نفتحوها نوضعوا منها قطرات في ماء الجير، لان الا بقات مفتوحه واحد المده طويله لو CO2 كيتبخر. déjà le CO2 n'est pas très miscible avec l'eau donc il s'évapore très facilement. donc الا فتحنا قنينه الصودا وخلينا محلوله مده طويله فما يبقاش عندنا CO2. هذا ماشي دليل على انها ما كتحتويش عليه، ولكن حنا اللي درنا لو تيست d'une manière incorrecte. merci d'avoir suivi cette vidéo. كيف قلت لكم الا عندكم تمارين اخرى تقدروا تحطوها ليا في لي كومونتير او توضعوا صوره او رقم التمرين ورقم الصفحه ونصحوه من بعد ان شاء الله.